امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ ایران ءُ اسرائیل نیام ءَ جنگ بندی بندات کنگ ءِ جار جتگ۔ واشنگٹن ءَ پریس کانفرنس کنان ءَ امریکی صدر ءَ گوشتگ، ایران ءِ نیمگ ءَ چہ جنگ بندی 12 کلاک ءَ پد اسرائیل جنگ بندی کنت۔ اے یک انچیں جنگے بوتگ ہما کہ باز سال داں برجاہ بیتگ ات، سرجمیں مشرق وسطی ءَ تباہ کتگ ات، بلے اے وڑ نہ بیت۔ ایران ءَ جنگ بندی ءِ سرا عمل درآمد بندات کتگ۔ ایرانی میڈیا ءِ ردا جنگ بندی ءَ چہ پیسر اسرائیلی مقبوضہ دمگانی سرا میزائل ارش کنگ بیتگ۔ اسرائیلی اخبار ءِ ردا ایران ءِ نیمگ ءَ چہ 2 کلاک ءِ نیام ءَ اسرائیل ءِ سرا ششمی میزائل ارش کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ ایرانی پاسداران انقلاب کمانڈر ان چیف میجر جنرل پاک پور ءَ گوشتگ کہ کامیاب ءُ فتح ءِ سرا ملت ایران ءُ شہداء ءِ کہولاں مرادبات پیش کناں۔ کمانڈر ان چیف پاسداران انقلاب ءَ گوشتگ کہ ٹرمپ ءَ ایران ءِ ہلاپ واتر جارحیت کت گڑا آئی ءَ شریں وڑ ءَ پسو دیگ بیت۔ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایران ءَ گوں ٹرمپ جنگ بندی ءِ تجویز ءِ سرا تپاک کتگ۔ نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءِ دفاع ءِ حمایت ءُ ایرانی جوہری ہترہ ءِ ہلاس کنگ ءَ شرکت ءِ سرا صدر ٹرمپ ءِ منت وار آں۔ اسرائیل جنگ بندی ءِ کجام ہلاف ورزی ءِ سرا طاقتور جواب دنت۔ وزیر تعلیم بلوچستان راحیلہ حمید درانی ءَ گوشتگ کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ حکومت ءَ پد دومی رند ءَ محکمہ تعلیم ءِ واستہ مزنیں بجٹ ایر کنگ بیتگ۔ اولی رند ءَ اسکول سیکٹر اسکیمات ءِ سرا 90 درسد کار سرجم بیتگ۔ ہائیر ایجوکیشن مزنیں سیکٹرے، آئی ءِ واستہ بجٹ کم آں۔ میں نام نہیں لینا چاہتا ہوں۔ ہمارے اپوزیشن چیمبر میں آ کے اس لوگوں نے کہتا ہے ہم یہ بجٹ نہیں مانتے ہیں۔ میں نے کہا دیکھ لیں، اگر آپ لوگوں کو قبول ہے یا نہیں ہے، بجٹ پیش ہوا ہے، بجٹ صحیح ہوا ہے۔ اگر آپ لوگوں کو بجٹ میں کوئی بات کرنا ہے تو اسمبلی فورم ہے، آپ منسٹر ہیں، آ کے بات کر لیں۔ یہ پیچھے بات کرنا، یہ پیچھے غیبت کرنا، یہ پیچھے سی ایم صاحب کا غلط باتیں کرنا، یہ زیب نہیں دیتا ہے۔ وہ آپ کے چیئر ہیں، آئیں سامنے بیٹھ کے بات کریں۔ جن بندوں کو اعتراض ہے کہ واشک کو اتنا فنڈ ملا ہے، آپ اپنا اہلی اس لوگوں کو دے دیں۔ یہاں سے واشک، پلنتاک، گڑانگ، جنگیان، وہ جا کے اس علاقے میں دورہ کریں، بعد میں آ جائیں، پھر پتہ چلے گا کہ واقعی واشک ضلع پسماندہ ہے۔ سی ایم صاحب، اگر آپ نے اس ضلع کو اتنے پیسے دیا ہے، میں یہ جو 30 ارب ہے، یہ آپ واپس لے لیں، اسی بندوں کو دے دیں۔ یہ کچھ آس پاس پنجگور کے جتنے بندے وہاں پہ واشک میں آئے ہیں، 48,000 اسکوائر کلومیٹر ہے جناب اسپیکر صاحب۔ رقبے کے حوالے سے دوسرا ڈسٹرکٹ آپ کا واشک ہے جناب اسپیکر صاحب۔ سی ایم صاحب کو واشک لائے کہ واشک سی ایم صاحب آپ خود دیکھ لیں۔ میں نے پہلے بھی کہا ہے، اگر اپوزیشن میں بیٹھ کے گورنمنٹ صحیح کام کرے، ہم اس کو اپریشیٹ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ رکن صوبائی اسمبلی زابد ریکی ءَ گوشتگ، اگاں واشک پسماندہ نئیں گڑا ما واشک ءَ رسوکیں فنڈ واتر کنگ ءِ واستہ تیار آں۔ ایراد گروکیں ممبران اسمبلی واشک ءِ دورہ بکناں، آہاں واشک ءِ پسماندگی اندازگ بی۔ واشک ڈیم جوڑ بوگ ءَ چہ واشک ءَ گوں ہمگرنچیں درستیں دمگ ءِ زمیندار مستفید باں۔ مینا مجید بلوچ ءَ بلوچستان اسمبلی دیوان ءَ بجٹ ءِ سرا گپ کنان ءَ گوشتگ، اے رند ءَ عوام دوست بجٹ پیش کنگ بیتگ۔ محکمہ اسپورٹس ءِ واستہ 1 ارب ءِ زر ایر کنگ بیتگ۔ منی واستہ اے یک چیلنجے کہ اے زر ءَ بلوچستان ءِ 36 ضلعاں اسپورٹس ءِ دیمروی ءِ واستہ چوں کارمرز بکناں۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءِ سعودی عرب ءِ سفیر نواف المالکی ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر ءَ قطر ءَ امریکی فوجی اڈہ ءِ سرا ایرانی میزائل ارش ءِ رپورٹ ءِ سرا تشویش درشان کتگ۔ جارک ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ خطہ ءِ کش ءُ چیل کم کنگ ءُ امن ءِ بحالی ءِ واستہ ہمگرنچی کوشست ءِ سرا زور داتگ۔